2014-يىلى قەشقەرنىڭ يەكەن ناھىيەسىدە يۈز بەرگەن ئېلىشقۇ قىرغىنچىلىقىنىڭ 9 يىللىقىنى خاتىرىلەش مۇناسىۋىتى بىلەن ئىستانبۇل ۋە دۇنيانىڭ باشقا جايلىرىدا نامايىش ۋە ئاخبارات ئېلان قىلىش پائالىيەتلىرى ئۆتكۈزۈلدى. شەرقىي تۈركىستان مەدەنىيەت ۋە ئۇچۇر مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش 2014-يىلى 28-ئىيۇل يەكەننىڭ ئېلىشقۇ يېزىسىدا يۈز بەرگەن قانلىق قىرغىنچىلىقنىڭ 9 يىللىقى مۇناسىۋىتى بىلەن بايانات ئېلان قىلدى. ئۇ باياناتتا، 2014-يىلى 28-ئىيۇل يەكەننىڭ ئېلىشقۇ يېزىسىدا يۈز بەرگەن قانلىق قىرغىنچىلىقتا خىتاي رېجىمىنىڭ ئېغىر تىپتىكى قوراللار بىلەن 3000دىن ئارتۇق شەرقىي تۈركىستان خەلقىنى قىرغىن قىلغانلىقىنى، خىتاينىڭ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ دىنىي ۋە مىللىي مەدەنىيىتىنى يوقىتىش سىياسىتىنى ئىزچىل داۋام قىلىپ كېلىۋاتقانلىقىنى تەكىتلىدى. ئۇ باياناتىدا، دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدىكى سىياسىي پائالىيەتچىلىرىمىزنى ۋە ئاۋام خەلقىمىزنى يەكەن ئېلىشقۇ قىرغىنچىلىقىنىڭ 9 يىللىقى مۇناسىۋىتى بىلەن ئۆزلىرى تۇرۇشلۇق دۆلەتلەردە كەڭ كۆلەملىك نارازىلىق نامايىشلىرى، شېھىتلىرىمىزنى خاتىرىلەش پائالىيەتلىرى ۋە ئاخبارات ئېلان قىلىش يىغىنلىرى ئورۇنلاشتۇرۇشقا ۋە بۇ ئارقىلىق مۇستەبىت خىتاي ھاكىمىيىتىنىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارنى ئاساس قىلغان يەرلىك خەلقلەرگە يۈرگۈزۈۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقىنى قايتا دۇنيا جامائەتچىلىكىنىڭ سەمىگە سېلىشقا چاقىرىمەن، دېدى. ئۇيغۇر تەتقىقات مەركىزىنىڭ ئىجرائىيە مۇدىرى ئابدۇلھەكىم ئىدرىسنىڭ شەرقتىن كېلىدىغان خەتەر، خىتاينىڭ ئىسلام دۇنياسىدىكى مۇستەملىكىچىلىكى ۋە ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى ناملىق كىتابى ئەرەب تىلىدا نەشر قىلىندى. بۇ كىتاب تۇنجى قېتىم 2020-يىلى 12-ئايدا ئىنگلىز ۋە تۈركچە تىللاردا قىزىل قىيامەت دېگەن نام بىلەن نەشر قىلىنغان ئىدى. كىتابتا خىتاينىڭ مۇستەملىكىچىلىك پىلانى ئالدىدىكى ئەڭ چوڭ توسالغۇ بولغان ئۇيغۇرلارنى يوقىتىش ئۈچۈن ئىرقىي قىرغىنچىلىق قىلغانلىقى ۋە بۇ جەرياندا مۇسۇلمان دۇنياسىغا ياخشىچاق بولۇشقا ئۇرۇنۇپ كەلگەنلىكى پاش قىلىنغان. شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتى سادىر قىلىۋاتقان خىتاينىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يىنىڭ بۈگۈنكى تۈركىيە زىيارىتىگە غەزەپ-نەپرەت بىلدۈرۈش، شۇنداقلا يەكەن ئېلىشقۇ قىرغىنچىلىقىنىڭ 9 يىللىقىنى خاتىرىلەش مۇناسىۋىتى بىلەن 26-ئىيۇل ئىستانبۇلدىكى خىتاي باش كونسۇلخانىسى ئالدىدا نامايىش ۋە ئاخبارات ئېلان قىلىش يىغىلىشى ئۆتكۈزۈلدى. بۇ يەردە ئېلان قىلىنغان باياناتتا خىتاينىڭ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ دىنىي ۋە مىللىي مەدەنىيىتىنى يوقىتىش سىياسىتىنى ئىزچىل داۋام قىلىپ كېلىۋاتقانلىقىنى، ۋاڭ يىنىڭ بۇ جىنايى قىلمىشلارغا مەسئۇل بولۇشى كېرەكلىكى تەكىتلەندى. باياناتتا يەنە تۈركىيە ھۆكۈمىتى ۋە تاشقى ئىشلار مىنىستىرلىقىدىن خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىجرا قىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىنى توختىتىشقا، لاگېرلارغا سولانغان تۈركىيە پۇقرالىرىنى ئۆز ئىچىگە ئالغان بارلىق تۇتقۇنلارنى قويۇپ بېرىشكە چاقىرىق قىلىش تەلەپ قىلىندى. ئۇندىن باشقا يەنە تۈركىيەنىڭ ئۈرۈمچى، قەشقەر قاتارلىق جايلاردا كونسۇلخانا تەسىس قىلىپ، شەرقىي تۈركىستانغا بارغان تۈركىيە پۇقرالىرىنىڭ بىخەتەرلىكىنى قوغدىشى كېرەكلىكى تەلەپ قىلىندى. خىتاي كومپارتىيەسى مەركىزىي كومىتېتى سىياسىي بيۇروسىنىڭ ئەزاسى ۋە تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى تۈنۈگۈن تۈركىيەنى زىيارەت قىلدى. ۋاڭ يى دۆلەت رەئىسى ئەردوغان تەرىپىدىن قوبۇل قىلىنغاندىن كېيىن، ۋەكىللەر ئۆمىكى تاشقى ئىشلار مىنىستىرى ھاكان فىدان بىلەن كۆرۈشتى. دىپلوماتىك مەنبەلەردىن ئېرىشكەن ئۇچۇرلارغا قارىغاندا، ئۇچرىشىشتا ئۇيغۇرلارنىڭ ئەھۋالى تىلغا ئېلىنغان ۋە تۈركىيەنىڭ بۇ مەسىلىدىكى سەزگۈرلۈكى قارشى تەرەپكە يەتكۈزۈلگەن. سۆھبەتتە دىئالوگ ۋە مەسلىھەت بېرىش مېخانىزمىدىن تېخىمۇ ئۈنۈملۈك پايدىلىنىش، ئىقتىسادىي ۋە سودا مۇناسىۋىتىنى كۈچەيتىش، بىر بەلباغ، بىر يول ۋە ئوتتۇرا كارىدور تەشەببۇسىنى ماسلاشتۇرۇش ۋە باشقا ساھەلەردىكى ھەمكارلىقلار مۇزاكىرە قىلىنغان. ئامېرىكا دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن تىنچ ئوكياندىكى ئارال دۆلىتى تونگانى زىيارەت قىلغاندا، خىتاينىڭ ھىندى تىنچ ئوكيان رايونىدىكى پائالىيىتىنى مەسىلە بار دەپ تەسۋىرلىدى. بلىنكېن 100 مىڭ ئەتراپىدا پۇقراسى بار جەنۇبىي تىنچ ئوكيان دۆلىتى تونگا زىيارىتى جەريانىدا رايوندىكى دۆلەتلەرنىڭ خىتايغا دىققەت قىلىشى كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويدى. شىمالىي كورېيە رەھبىرى كىم جوڭ ئۇن كورېيە ئۇرۇشىدىكى توقۇنۇشنى ئاخىرلاشتۇرغان پانمۇنجوم ئۇرۇش توختىتىش كېلىشىمىنىڭ 70 يىللىقىنى تەبرىكلەش پائالىيىتىنىڭ بىر قىسمى سۈپىتىدە پايتەخت پيۇڭياڭنى زىيارەت قىلغان رۇسىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى سېرگېي شويگۇ بىلەن بىخەتەرلىك مەسىلىسىنى مۇزاكىرە قىلغان. ئۇندىن باشقا، خىتاي خەلق قۇرۇلتىيى دائىمىي كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى لى خۇڭكۇڭ باشچىلىقىدىكى ۋەكىللەر ئۆمىكى ئۇرۇش توختىتىش كېلىشىمىنىڭ 70 يىللىقىنى تەبرىكلەش پائالىيىتى دائىرىسىدە شىمالىي كورېيەنى زىيارەت قىلغان.